ان شاء الله 20 اکتوبر اس دار العلوم القراس مس مستورات ہند جلس اے زدوہس اگ دو بروٹے 20 اکتوبر بٹوار دو اس صبح 9 بجے پیٹ دیگر نماز تائیں دار العلوم القرا افن لولابس مس سالانہ جلس یس مس تمام مرد حضراتن بزرگن حاضر گسنٹ دعوت اس دیوان چھو یت مز کھین چنک انتظام بستی ہند طرف اس محبین ہند طرف اس تت مز آسن متعدد علماء کرام ہند بیان بالخصوص مہمان خاص آسن دار الوقف دیوبند شیخ الحدیث علامہ انور شاہ کشمیری علیہ رحمہ سن پوتا لڑک سن لڑک یعنی مولانا انور شاہ صاحب فرزن مولانا سید عامر خضر شاہ صاحب دام مبارکات عمر عالیہ اہم بیان اس تہذی ذریعے کرو اس ون بچن اس ختم بخاری شریف جس پر انڈین آخری سبق حضرت مولانا سید عامر خضر شاہ صاحب تمن تروہن بچن بے آسن حضرت مولانا مفتی نذیر صاحب دار رحمہ بانڈی پور صدر مفتی لیکن متوقع شتم تم تمہ دہ نبرم سفر بنگال فقہ اکیڈمی اجلاس کتا اس لیے ام علاوہ آسن حضرت مولانا مفتی عبدالرشید صاحب مفتاحی دار بلالک محتمم تمن دعوت دسمس اگر نا تم آئے قاضی محمد عمران شاہ صاحب آنند تشریف تیل بیش حضرت مولانا مفتی ممتاز صاحب بارہمولہ ایک ادارے کے ذمہ دار قاری محمد حسین دانش صاحب مولانا سید محمد اقبال اندراوی صاحب مولانا عبدالعزیز قریشی صاحب بے ام علاؤ ضلع کے علماء کرام تو واحد علماء کرام آسن جلسس مز رونے کے اسٹیج ات جلسس مز تہ سرنین یم تہ حاضرین ناظرین شرکت دعوت ان شاء اللہ تشریف ون زو درود شریف پران پران از جلس پور دہس روزو تت کت بوزو زی ست تھو درود شریف جاری تک عبادت پور دہ کرو عبادت اندر خرچ ان شاء اللہ آخری پہ اس پہ تروہن فاضلہ بچین دستار بندی تہند والدین بی نمن حافظن بچین دستار بندی تہند والدین بی اس تمن حوصلہ افزائی پتہ اس امت مسلم خطر دعا ان شاء اللہ دعا پتہ گھو ان شاء اللہ پن پن علاقن روان ام کھت زیادہ اہم گزارش دعا ہند کرزو اہتمام اللہ تعالیٰ گوس بحسن خوبی یہ جلسہ اختتام تین واتن رکاوٹ دور کرو موسم کو سازگار تھاون اللہ تعالیٰ دین بوزت سارے عمل کرنے توفیق بیش تم علاوہ تہ پن ہمسائے مورس مطلب خدیجۃ الکبرٰی ہری مرگ امیک جلسہ تو کنوہ وہ اکوہ تک وہ آتوار دہ سالانہ جلسہ تر مز آ مولانا احمد خضر شاہ صاحب ان شاء اللہ مہمان خصوصی یم ان شاء اللہ تک اہم بیان آس ختم بخاری تس ست سو پہ اکوہ ات مصورات ہند جلسہ تم تفصیل آپ تھی معلوم اللہ تعالیٰ دین ہر رس مجلس من جلسن من شرکت سارے توفیق واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.